يار هي چنڊ آ يا سج آ؟ پر جي چنڊ آ ته هي پوء وڏو ڇو ٿي ويو آ؟ ايترو ته چنڊ ناهي ٿيندو. يار ڪنهن ٻئي کان پڇا ڪرڻو پوندو. مان کي به ٿورو سمجهه ۾ گهٽ ٿو اچي. ادا هيڏي ته اچ هيڏي ته اچ مٺا. ڇا آهي ڀائو ڇا آهي؟ هي چڱي طرح ڏسي مون کي ٻڌاء ته هي چنڊ آ يا سج آ؟ اڙي ڀاء اهو ته سنئون سڌو سج آ، اهو وري چنڊ ڪاڏو ٿيو؟ نه ڀائو مان سمجهان ٿو توکي به خبر ناهي ابا. هي چنڊ آ، مان چوان ٿو چنڊ آ، تون هروڀرو سج ٿو ڪرين چنڊ کي. مان چوان ٿو اهو جيڪو آ نه ديدڙيون ڪم نٿيون ڪن، هي سج آ سج. ابا ڳالهه ٻڌ، چنڊ جي بيعزتي نه ڪر، ڏس سج سج چئي چنڊ کي ۽ ان جي بيعزتي ڇو ٿو ڪرين، اڻ پڙهيل آهين ڇا؟ اڙي سج آ سج، چنڊ وري ڪاڏو آيو، خام ڪر چنڊ سج آ نه. اڙي بابا اڙي ڪاڏهون آيو آن آيو ڪاڏهون آن ڳالهه ته ٻڌاء شهر مان آيو ڇا آهي آن. ڀائو ڇا آهي ڇا تي تان وڙهو ٿا. چڱو ٿيو اچي ويو نه ادا ڳالهه ٻڌ سج آ يا چنڊ آ هي وري چئي ٿو چنڊ آ مان چيو سج آ سج سنئون سڌو بيٺو آ سج آ. ابا اهو تون ٻڌاء ٻڌاء تون ٻڌاء ڀلا ڇا آهي. مان هڪڙي ڳالهه ٻڌايان. ها ابا. حقيقت اها آهي ها. ته ڀائو مان هن شهر ۾ نئون آيو آهيان ها. مون کي خبر نه پوندي آ الائي سج آ الائي چنڊ آ.